السلام عليڪم ناظرين توهان ڏسي رهيا آهيو سنڌ آواز نيوز ناظرين سانگهڙ واقعي جو مک جوابدار فيصل اقبال گرفتار سانگهڙ واقعي ۾ قتل ٿيندڙ پيرسن فقير اسماعيل خاصخيلي قتل ڪيس ۾ اهم اڳڀرائي جاچ officer S H O Tando Adam city Ghulam Shabbir Dilwani قتل ڪيس جي مک جوابدار فيصل اقبال کي گرفتار ڪري ورتو جوابدار لاڪب حوالي سانگهڙ جي ايم اي جناح روڊ تي اقبال اليڪٽريشن جي دڪان تي دڪاندار فيصل اقبال پاران اسماعيل خاصخيلي کي فائرنگ ڪري قتل ڪيو ويو، D S P Musa Abro, S H O Tando Adam Ghulam Shabbir Dilwani, S H O Shahdadpur Hamir Mehar اڄ اقبال اليڪٽريشن دڪان جو معائنو ڪيو، جنهن تي D S P Musa Abro چيو ته اسان کي ان ڪيس ۾ انڪوائري آفيسر مقرر ڪيو ويو آهي. بسم الله الرحمن الرحيم جو رات ڪو ايف I آرس رجسٽرڊ ہوئي ہیں۔ سانگھڑ تھانے پہ 4 ایف I آرس ہوئی ہیں، ان کی تفتیش ملی ہے مجھے، تو میں پہنچا ہوں، میں نے جائے وقوعہ کا وزٹ کیا ہے اور جو ملزم اس میں ایک اریسٹ ہے اسماعیل خاصخیلی والوں کی طرف سے ان کا، تو اس کا ریمانڈ بھی لیا ہے، تو ابھی انشاءاللہ ایک دو دن میں نتائج تک پہنچ جائیں گے، میرٹ جو بھی ہوگی وہی کریں گے۔ ہمارے ہیڈ محمد موسیٰ ابڑو صاحب ہیں، D S P S D P O Tando Adam city, اور حنیف انسپیکٹر حنیف ماہر صاحب ہیں ایس ایچ او شہدادپور، اور آئی او کیس کا میں ہوں۔